پہلا قصیدہ غازی عباس دی شان، قصیدہ بڑا پیارے، توجہ کرنی ہے، سلواتی کا پڑھو، سارے مل کے اونچی پڑھو، مولا دی ذات تے شان بتایا ہے راز تیرا اللہ کے نام، شان بتایا ہے اہل دیا دیا تینوں ٹرن سکھایا، کیا بات ہے، جنگ صفین بہت بڑی جنگ ہے، یہ جنگ جی تھا مولا علی بادشاہ دے سارے پتر کٹھے، مولا علی بادشاہ فرمایا جنگ میڈا پت لڑسی، امام حسین بادشاہ فرمایا بابا میں لڑا، امام حسین بادشاہ فرمایا بابا میں لڑا، مولا علی بادشاہ فرمایا حسن حسین تو سمو بالے والے دی، تو محمد دے پتروں میں اپنے پتر دی گل کیتی ہے، حسنین شریفین فرمایا بابا دے ساتھ تے صحیح کون لڑسی، بولے علی بادشاہ فرمایا جنگ میڈا پتر عباس لڑسی، جدوں بولے علی بادشاہ فرمایا جنگ میڈا پتر عباس لڑسی، گل مالے کچھ تر سنیے، دوڑ کے مولے علی بادشاہ دے کولا دا مولا جنگ سفین بہت بڑی جنگ ہے، عباس دا سن چھوٹا ہے، تمہارے کچھ طرح کا عباس دا سن چھوٹے گا، غازی عباس سنیے، غازی عباس مولا علی بادشاہ دے قدمہ دے ہاتھ رکھ کے فرمائیں دے وجدا ہاتھ بلند کر کے نعرہ حیدری، میرا ہم پایا ہے دس کونا دنیا تے، میرا ہم پایا ہے رب نے جلا لیا والا مینو بنایا، بابا جی دل تو کچھ ہو رہی لیکن تھوڑا خلوص نیا دیکھ کے میں دل چاندے کہ میں اگلا قصیدہ غازی عباس دی شان دا پڑھاں، ہے جد پڑھنا چاہ قصیدہ، بابا جی قصیدہ بڑا پیارا ہے، تو جو کرنی ہے، ہر قدم پہ ایک نیک کام کرتا ہوں، تو جو میرے لباس ہے، ہر قدم پہ ایک نیک کام کرتا ہوں، کیڑا کام علی والوں کا بہت احترام کرتا ہوں، پہلے بندے تو لے کے آخری بندے تھا جڑا چپ رہ گیا، بابا جی جھانگ کر ماندا سی، ہر قدم پہ ایک نیک کام کرتا ہوں، علی والوں کا بہت احترام کرتا ہوں، جس گھر پہ نظر آ جائے غازی عباس کا علم اس گھر کو میں جھک کے سلام کرتا، سر مل کے سلوات پڑھو، میں قصیدہ شروع کروں، پیر ہوے
ऐसा पीर हवे पीर हवे ओ ऐसा पीर हवे पीर हवे ओ ऐसा पीर हवे ओ पीर हवे ओ ऐसा पीर हवे पीर हवे ओ ऐसा पीर हवे पीर हवे ओ ऐसा पीर हवे हाथ बुलंद करके नारे हैदरी आयली आयली पीर हवे ओ ऐसा पीर हवे पीर हवे ओ ऐसा पीर हवे जेड़ा बारा इमाम दियास होवे ना जेंदा मौला अब्बास होवे ना जेंदा मौला अब्बास होवे बिस्मिल्लाह बाबा जी बहुत सोहना पे सुन दिया शेर बड़ा प्यारा है पूरी कनाद की मैं शेर तड़े हवाले करना चाहना बाबा जनाब होवे बाबा जनाब होवे उमल बनी होवे अर्ज़ बतौल अल्लाह कबूल कर ज़ैनब भी आँख फिरा लाल होवे ओ ऐसा लाल होवे ओ लाल होवे ओ ऐसा लाल होवे जकु हर सख्त बाबे दिरास होवे बाबा जी थोड़ा म्यार समात बहुत ही बुलंद है मैं थोड़े म्यार समात मुताबिक शेर बनना चाहना आखिरी शेर में जंगे सफीन दा पढ़ने लगा तो जो मेरे पास है जंगे सफीन उत्ते घोड़े जंगे सफीन उत्ते घोड़े दिन कीती है गादी सदा बाबा अली है मेरा नाना सखी है मेरा मैं भी हूँ शेर खुदा खौफ कोलो ओ जंदे खौफ कोलो ओ ओ खौफ कोलो ओ जंदे खौफ कोलो इन्हें दुश्मन दा सत्या मेरे इमाम से बेहतर कोई इमाम नहीं कुछ बहन समझ नहीं आई समझाई मैं मक्के का शहर दोपहर का वक्त है फकीर जोर जोर का चिलान लग पिया मैं भूखा तस्सा गरीब हाँ मेरी मदद करो किस बंदे तवज्जो ना की आखिर फकीर सरदार कुरेश अबू जहल के दरवाजे ते आया दखल बाप की अबू जहल दरवाजे ते फकीर आद है अबू जहल तू सरदार कुरेश में गरीब हाँ मेरी मदद कर
ابو جالا تھا میڈ کول جڑی رقم آئی میں اٹھ خرید کر لینا ہن میرے کول اتنی رقم نہیں جو میں تیری مدد کرا فقیر پریشان ہوئے ابو جالا تھا فقیر پریشان نہ ہو میں تنہیں ایک لج پال دروازہ دسینا اٹھا مان اگر منگن دا ڈا آندو وے انہیں خالی بلاون دا ڈا نہیں آندا اگر منگن دا ڈا آندو وے انہیں خالی بلاون دا ڈا نہیں آندا بابا جی فقیر ٹور پیا گل مختصر کر رہی ہاں دروازہ لج پال تے پہنچے تے کل باب کی تھی مولا علی بادشاہ دروازے تے تشریف لائن فقیر دا مولا میں بھکھا تساں غریباں میری مدد کرو مولا علی بادشاہ فقیر کو پیٹ بھر کھانا کھوایا فقیر اٹھا تو مولا میرے بچے بھوکے تسن میں بہت غریب ہے میری اور مدد کرو امام علی مقام فرمایا فقیر مٹھی بند کر فقیر مٹھی بند کیتی مولا علی بادشاہ ترے واری مٹھی تے پھوکے فقیر جتھے مکے دی حد ختم ہوئے مٹھی اتھا کھولنی ہے مکے دی حد دے اندر مٹھی نہیں کھولنی بابا جی فقیر ٹور پیا ابو جہل اندر ڈٹھے اد پوچھن صحیح دروازہ لی تے جو گیا اس کیا تا کیتے سے ابو جہل سڑ مارا فقیر رک گیا ابو جہل دا فقیر دروازہ لی تے جو گیا اس کیا تا کیتے فقیر دا مٹھی کھلے سن تے پتہ لگ سی ابو جہل دا مٹھی کھول فقیر دا مولا علی بادشاہ فرمایا جتھے مکے دی حد ختم ہوے مٹھی اوتھے کھولنی ہے مکے دی حد اندر مٹھی نہیں کھولنی اگو فقیر پچھ ابو جہل ٹردا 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 جتھے مکے دی حد ختم تھئی ہے ابو جہل دا فقیر مکے دی حد ختم ہو گئی مٹھی کھول فقیر مٹھی کھولی ڈٹھا تے ترے لال ہیں کیا بات ہے بابا جی ایک لال دی قیمت ایک شاہد برابر ہے فقیر مسکرا کے خوش ہو کے ابو جہل دے مخاطب ہو کے آدھے میرے امام سے بہتر کوئی امام نہیں تجھ میرے پاس سے میرے امام سے بہتر کوئی امام نہیں یہ وہ کلام ہے جس پر کوئی کلام نہیں خوش نصیب ہے وہ جو ہے غلام حیدر کا پر نصیب ہے وہ جس کا علی امام نہیں بابا جی موسیٰ نقوی شہید یاد لکھے 417 اور یاد آ گئی ہے جے تو ہی سنا مجا علی کا ادنی غلام ہوں ثواب لے کر میں کیا کروں گا تو جو میرے پاس علی کا ادنی غلام ہوں ثواب لے کر میں کیا کروں گا ہے حب حیدر سے دل موتر گلاب لے کر میں کیا کروں گا لحد میں آیا تھا جو فرشتہ یہ کہہ کے موسم چلا گیا لکھی ہے نادے علی کفن پہ حساب لے کر میں کیا کروں گا صلوات پڑھو مولا دی ذات پہ کہتے ہیں اس پھول کی ہر برگ کو ہم حق کا ولی کہتے ہیں انبیاء کی مشکل میں جو کام آ جائے ساکر اس مرد و مجاہد کو ہم علی کہتے ہیں ہو جی تھا پورے کنات سانی تو آڑے حوالے کرے لگا
बिस्मिल्ला बाबा जी जो मेरी सैड फातमा बिन ते सदका बे दे करीब आई है देख के परेशान हुई है खाली के कैनात फरमा जिब्रील वन माइली दी को आख्या ओ हाय बीबी मेरी अम्मा जो वापस हटाई गए ओ हाय बीबी मेरी अम्मा जो वापस हटाई गए मगर ए मुअज्जमा खसूसन बुलाए गए मगर ए हाँ जी
ماتم تھڈے مذہب جائے سینے تے ہاتھ ضرور مارے واں سجی مبنا کر لاکھ واری اکھ میں کوئی تھکدا تے نہیں پیا او نہ تو ماشاءاللہ تشریف رکھ